بسم اللہ الرحمن الرحیم۔ سنگیو تے بھراؤ، السلام علیکم۔ اج بڑا دلچسپ پروگرام ہے اور بڑا مختلف پروگرام ہے۔ اج اساں اپنیاں گلاں کرساں تے اساں نال موجود ہے اساں نے اپنے لوگ۔ اج اساں نال ملک اسحاق صاحب موجود ہے اور بڑی دلچسپ شخصیت ہے اس لحاظ نال کہ تھے تے کراچی وچ، لیکن گرائیں نی سیاست اپر بڑی گہری نظر رکھنے۔ انہیں ہر ویلے پتہ ہونا کہ کرلا نے پلا تھلو کتنا پانی لنگھی گیا، تے سجے پاسوں کتنا لنگھدا تے کھبے پاسوں کتنا لنگھدا۔ تے اساں جیسے نالائق وی تھے جنہیں یہ نہ پتہ کہ نکروڑا کتھے ہے تے ہور جائیاں کیڑی جائیاں۔ تے بہرحال اس جیڑا ہے نا اج انہاں نال گپ شپ لانے آں۔ جیڑے گرائیں تھی باہر نے سامعین نے، انہاں نال ایک گل ہے کہ دس چھوڑاں کہ زبان کیڑی ہے، اس زبان جیڑے اس بولنے آں پے، یہ پوٹھواری نا پہاڑی ایکسنٹ آ جیڑا مری گلیات وغیرہ بھی بولیا جلنا۔ اور پوٹھواری زبان جیڑی ہے پاکستان نی بہت بڑی زباناں وچوں ایک ہی، پنجابی زبان نا چوتھا بڑا ایکسنٹ جیڑا ہے وہ پوٹھواری ہے۔ تے اس اج پہاڑی زباناں وی گل کرساں جی۔ ملک اسحاق صاحب، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ الحمدللہ جی، بارک اللہ۔ مبشر، بہت شکریہ تساں نا کہ اج اتھے مدعو کیتا ہی ہو اور اتھے تساں نال اج ایک دے سب سے بڑی خوش آئند گل ہی کہ اپنی زبان بھی جیڑا ہے اپنے لوگاں نال گفتگو ہونی، اے بہت بڑے اعزاز نی گل ہی۔ تے اور خیر خیریت؟ بڑی ٹھیک ہو جی؟ سوہنی زبان ہی جی۔ اساں نی بدقسمتی ہے کہ اساں جیڑا ہے نا اپنی زبان، اپنا جیڑا ہے نا کلچر، بلکہ اساں اپنا تعارف ہی ہے جیڑا ہے نا ختم کر چھوڑیا۔ تے اساں نے بچے اج کل اردو بولنے اور اردو بھی ایہہ جی بھیڑی بولنے کہ غصہ اچھنا کہ یار ایہہ کیہہ جی اردو ہے۔ تے یا اردو کیاں کہ چلو اس پاس نہ جلنے اس، لیکن بلدیاتی الیکشن جیڑے بڑے قریب ہے تے گرائیں نی گل کرنے آں۔ گراں ہے جی اساں نا بانی مہرا، بانی مہرے نے متعلق عام طور پر جیڑی گل کیتی جلنی او ایہہ کہ جی سیاست نی یونیورسٹی ہے۔ تے اسحاق بھائی، ایہہ دسو جی، ایہہ کیہہ جی یونیورسٹی ہے؟ تساں نی کوئی ہلے تک اس گرائیں تھی کوئی مین سٹریم پولیٹیشن پیدا نہ ہویا؟ بالکل، میں اے تے نہ ایگری کرنا کہ پولیٹیشن پیدا نہیں ہوئے۔ پولیٹیشن تے خیر کافی پیدا ہوئے اور ماشاءاللہ اپنے اپنے اس پولیٹیکل سینیریو بھی چل رہے۔ اور سابقہ ادوار بھی جی اگر دیکھی نو، اج تھی 40 سال پہلے بھی، تو اس وقت ہی اساں نے بی ٹی ممبر، کونسلرز اور جس لیول نا ایک الیکشنز اتھے ایک سیاست چل رہی سی، اس لیول اپر لوکاں حصہ گھدا اور اپنے علاقے وچ ہر ممکنہ طور پر جتنا کری سکے انہاں اپنے ادوار وچ کم کرائے۔ یونیورسٹی ہونی جتھے کوئی یعنی ماسٹر ڈگری ہونی، کوئی بیچلر ڈگری ہونی، گریجویٹ فارغ ہونے، ماسٹر فارغ ہونے، مطلب سیاست نی وچ گریجویشن، ایم پی اے پروونشل اسمبلی نے لیڈر کی آخنے، اور ماسٹر ڈگری جیڑی ہے وہ ایم این اے، یعنی وہ ماسٹر ڈگری ہونا۔ تے اساں نے گرائیں وچ ہلے نہ کوئی ایم پی اے، نہ ایم این اے، نہ کوئی اگے وی کوئی ایکسپیکٹیشن نہیں۔ تے فیر اس ایویں خوش فہمی وی نہ پیوے کہ اس کوئی جیڑا ہے نا گرائیں اساں نا کوئی یونیورسٹی ہے سیاست نی۔ اساں کیڑا، اساں نے اوور آل گرائیں نی بلکہ علاقے نی پولیٹکس پر اساں کیڑا ایسا امپیکٹ جیڑا ہے مرتب کیتا؟ دیکھو جی، لوکل باڈی جیڑے الیکشنز ہونے، انہاں نا بنیادی مقصد اے ہونا کہ اپنے گلی محلے گراں نے اندر جیڑا ہے چھوٹے موٹے ترقیاتی کم کرائے جلنے، اپنے لوکاں نی ویلفیئرز کیتی جلنی۔ ہن اگر اس ماسٹر کیتا ہے ہوسی تے اس کیڑا انہیں کوئی لیکچر دینا؟ تعلیم تے بہت اچھی چیز ہی، لیکن اسی طرح اگر تس بڑے بڑے دنیا نے سائنسداناں کی دیکھسو، انہاں چوں کوئی بھی کسے امریکہ یا یو کے نی یونیورسٹی چوں فارغ تحصیل نہ آسا، لیکن انہیں اللہ تعالیٰ صلاحیتاں دتیاں اسیاں، وہ اپنے انہاں سائنس نال، اپنی ٹیکنالوجیز نے ذریعے جی ایجادات واسطے کوئی کھلا ہے، کوئی الیکشن بھی کم از کم جتنا چ بعد نی گل، کوئی ایم پی اے لیول نا کوئی لیڈر سامنے اچھا ہے، کوئی نیشنل اسمبلی نا کوئی الیکشن لڑا ہے، پڑھے لکھے لوکاں نا گراں آ، لیڈ کرنے آ پے اس بہت سارے معاملات وچ۔ تے او میں اس دی دوئی ڈگری نہ کرنا کر، میں گل نہ کرنا، میں آخنا کہ سیاست نی یونیورسٹی وچ او کوئی گریجویٹ وی نہ نکلے حالے تک، کوئی ایم پی اے تے کم از کم نکلے ہے نا حالے تک۔ تے نہ، بالکل ایم پی اے نا ایک دو مثالاں اساں نیاں موجود ہیاں کہ اساں نے لوکاں ایم پی اے نے الیکشن واسطے جیڑا کنٹیسٹ ضرور کیتا، نامینیشن وی انہاں نی ہوئی۔ ایسا مثال نہیں کہ وی سی بانڈی مہرا چ ایم پی اے نے کسے الیکشن واسطے نہ ہوئی کیتا، اے مثالاں بالکل موجود ہیاں۔ اور ریسنٹلی جیڑے کچھ سال قبل جیڑے الیکشن 2014 وچ ہوئے، بلدیاتی الیکشن، تے اس الیکشن نے نتیجے وچ اساں نے علاقے وچ بڑے پیمانے پر ترقیاتی کم ہوئے۔ میں اے ہرگز نہ آخنا کہ سارے مسائل لوکاں نے حل ہوئی گئے، بہت سارے مسائل حالے وی جوں کنے توں اسے طرح موجود ہے، لیکن اے تعریف کرنا جیڑا ناانصافی ہوسی کہ اگر اس تعریف نہ کراں کہ اساں نے 2014 نے الیکشن بھی جتنے بھی اساں نے بلدیاتی نمائندگان، چاہے وہ تحصیل ناظم اسے، ضلع ناظم اسے، ضلع ممبر اسے، وی سی ناظم اسے، کونسلر صاحبان اسے، خواتین کونسلرز اسیاں، سب نے مل دے جیہڑے جیہڑے انہاں کول وسائل اسے، انہاں بروئے کار لائی تے گاؤں بانڈی مہرا، وی سی بانڈی مہرا نے اندر چونکہ گپ ہوئی رہی، تے اس وچ ماشاءاللہ ریکارڈ ترقیاتی کم ہوئے، روڈاں نے کم ہوئے، پانی سیوریج نا جو بھی نظام اسے، کافی حد تک انہاں پر کم کیتے گئے اور میں تے اپریشیٹ انہاں کی کرنا ہے اور انشاءاللہ جیہڑے کم رہے ہوئے، باقی کم ہے، انہاں واسطے وی اس آواز بلند کرنے رہساں، بحیثیت سماجی ورکر نے طور اپر اور کارکن نے طور اپر کہ جیہڑے وی کم لوکاں نے رہنے، لوکاں نے جیہڑے رستے نی پختگی رہنے، پانی نے مطالبات ہے، بالخصوص دو مطالبات، جیہڑا ایک ڈسپنسری نا مطالبہ ہے، بنیادی صحت نی سہولت، او اتھے موجود نہیں۔ اور ہائی سکول اور مڈل سکول بچیاں نا، او موجود نہ، اور بچیاں نا ہائر سیکنڈری سکول جیہڑا ہے، اس نا اتھے قیام نہ۔ تے اس واسطے میرا مطالبہ رہسی۔ ہلے تک کوئی ڈسپنسری نہیں، ہلے تک کوئی ہائی سکول، کوئی مڈل سکول نہ، کوئی بچیاں جیہڑیاں اساں نیاں دور جلتے پڑھنیاں اور اتنا پیدل ٹرتے ہے اور پھر اگوں بڑے مسائل۔ پھر اساں آخنے آں کہ اساں نی کوئی یونیورسٹی ہے اور اساں کوئی بہوں بڑا تیر ماری کیتا۔ معذرت نال، ویسے اساں کی جیہڑا نا اس لحاظ نال اپنے گریبان وی دیکھنا چاہینا۔ کسے خوش فہمی وی رہنا، کسے وی جیہڑا ہے نا علاقے نے لوکاں نے واسطے بہتر نہ ہونا۔ تے باقی جس چیز کی تس ڈیولپمنٹ آخنے ہو، ڈیولپمنٹ اگر سیمنٹ تے سریا لانے نی یا بٹے بھننے نا ناں ڈیولپمنٹ ہے، ٹھیک ہے، روڈ بنانا ڈیولپمنٹ ہے، لیکن ڈیولپمنٹ تے ایک بڑے وسیع تناظر وی دیکھنا پیسی۔ ڈیولپمنٹ نے اگر 100 جیہڑا ہے نا زاویے ہے جنہیں دیکھنا پیسی۔ تعلیم نے اندر ڈیولپمنٹ دیکھو، اس نا کوئی ناں ہی نہ گننا۔ اس کے علاوہ ویلفیئر نے میدان وی کتنیاں بیوہ عورتاں ہیاں، اساں نی یونین کونسل وی جیہڑیاں بیچاریاں لوکاں نے گھراں وی بھانڈے دھوئی تے اپنا گھر چلانیاں پیاں۔ اور کتنے بچے ایسے ہیں یتیم جنہیں جیہڑا نا کھانے واسطے کچھ نہ ملنا پیا۔ تے اساں نے ایسے بڑی تعداد وچ ایسے لوک ہیں جیہڑے بچے، جنہاں نے بچے تعلیم نہیں حاصل کری سکنے۔ نہ، نہ، بالکل، میں تساڑی گل تھی ایگری کرنے ہیں، لیکن مبشر، اس نال اے وی اسیں دیکھنا پیسی کہ اساں نے جیہڑے وسائل بلدیاتی نمائندے کول جیہڑے اختیارات ہونے، او جیہڑے فنڈز ہونے، انہاں فنڈز نال، انہاں نی فنڈز نی موجودگی وچ جس طرح وی سی بانڈی مہرا وچ ہویا، اس طرح ضلع نی 106 وی سیاں ویلج کونسلاں پر، 206 ویلج کونسلاں یا تقریباً اساں نے ضلع ایبٹ آباد وچ، اس وچ سب سے زیادہ ترقیاتی کم اگر تس کوئی وی سروے چائی تے دیکھسو تے وی سی بانڈی مہرا نے اندر ہوئے۔ اے حقیقت ہی، اسی اس نہ جھٹلائی سکنے، لیکن اے وی حقیقت ہی کہ عوام نے او بنیادی مسائل جس طرح ڈسپنسری، سکولز نے قیام یا اور بہت سارے مسائل ہے جیہڑے حالے تک حل طلب ہے، او نہیں حل ہوئے، انہاں نے واسطے اس بھرپور اپنے اچھنے والے نمائندیاں پر اور سابقہ نمائندیاں پر اے گلہ وی کرنے آں، انہاں اگے گزارش وی کرنے آں، عرض وی کرنے آں کہ او انہاں کماں پر توجہ دین۔ چاہے وہ سابق ضلع ناظم اسے، چاہے وہ سابق تحصیل ناظم اسے، ضلع ممبر اسے یا کونسلر صاحبان اسے، وہ انہاں عوام نے جیہڑے مطالبات حل طلب موجود ہے، انہاں پر وہ غور کرن اور آئندہ جیہڑے ینگ نسل جو وی الیکشن وچ اچھن، جیہڑے لوگ وی اچھن، سابقہ لوگ اچھن، ویلکم، اور عوام انہاں لوگاں کی ووٹ دے ہے جیہڑے لوگ انہاں واسطے انہاں نے معیار پر پورا اترنے۔ اتفاق کرنا ہے، میں ایک بار جلنا سا پیا اگے مری والی سائیڈ، ایک سنگی اسا تے نال بنگنوترا تھی اس لنگھے آں تے سجے پاس جیہڑا ہے نا روڈ آ نا ایک جال بچھیا وا، نو ڈاؤٹ اے اگر اس اینگل نال دیکھو تاں ایک بہت بڑا کم ہویا۔ اس بکوٹ نا سنگی اسا تے اس میں آخیا تس بانڈی مہرا والے جیہڑے ہیں نا بڑے ظالم ہیں، تساں پورے شہر نا فنڈ جیہڑا ہے نا اتھے لائی چھوڑیا۔ چلو جی، اس لحاظ نال اس اپریشیٹ کرنے ہیں کہ چلو ایک روڈز وغیرہ بنے، روڈ انفراسٹرکچر ڈیولپمنٹ وی آفٹر آل ایک چیز ہی، لیکن سننے والے سارے بھراواں کی یہ گل سمجھنی پیسی۔ اور خاص طور پر جیہڑے نویں نمائندے ہیں، جیہڑے کینڈیڈیٹ نہیں، اور اس تے علاوہ مبشر، میں ایک چیز ایڈ کرساں تساڑے توسط نال کہ اساں نا علاقہ جیہڑا ایک سیاحتی حوالے نال جیہڑا ہے بہت ہی خوبصورت، سرسبز شاداب علاقہ ہے۔ چاہے وہ یو سی باغ ہوئے یا یو سی بنگنوتر ہوئے، وی سی بانڈی مہرا ہوئے، اساں کول جس طرح سیاحتی مقام ہے بہت سارے اور لوگ جوگ در جوگ اتھے جلنے سیزن وچ، جس طرح اساں نا نہری پانی ہے جیہڑا آبشار ہی جس طرح، اور اساں نا تے ڈنا ریاں والی سائیڈ آ روڈ نا جیہڑا ہے کم جاری ہے اور اتنا خوبصورت سیاحتی ہو گئی جے اور اتنی اونچائی پر واقع او پہاڑ ہے، چوفڑ نا جیہڑا مقام آ، او میں تساں نال شیئر کرساں کہ او ایسی جگہ ہے جتھوں حویلیاں نا سٹیشن جیہڑا ہے نظر اچھنا، جتھے ایبٹ آباد جیہڑا ہے، ایبٹ آباد شہر اس طرح نظر اچھنا، ایک انڈے نی مانند نظر اچھنا۔ تے پورے یعنی ضلع نی جیہڑی تس سیر جیہڑی ہے چوفڑ نے مقام اپر جلدے کر سکنے ہو۔ اگر سیاحت جیہڑا ہے، جی ڈی اے جیہڑا ہے، گلیات ڈویلپمنٹ اتھارٹی اور کے پی کے گورنمنٹ، ضلع گورنمنٹ اگر تھوڑی توجہ دے تے اساں نا علاقہ جیہڑا ہے سیاحت واسطے موزوں ترین مقام ہے۔ بالکل جی، اصل وچ لوئر گلیات نا علاقہ ہے اور خوش قسمتی ہے کہ جی ڈی اے والے انہاں کی گلیات وچ ہن شامل ہی کری کیتا۔ ہن تے ایک بڑے پروجیکٹس بھی ملی اکنے اساں نے لوکاں کی۔ ہن اساں نے ڈیپینڈ کرنا، اساں نی جیہڑی بلدیاتی جیہڑی لیڈرشپ سامنے اچھنی، انہاں پر ڈیپینڈ کرنا کہ او کس طرح جیڑا نا فنڈز کی اٹریکٹ کرنے۔ لیکن اتھے ایک عرض کرساں کہ جی ڈی اے نی جیڑی عوام نے خلاف پالیسیز یا قانون سازی ہے، اس نی اس مذمت بھی کرساں۔ بالکل، کوئی چیز کہ جیڑی نقصان دہ انہاں نی قانون سازی ہے، اسی جیڑا ہے، جیڑے عوام واسطے نقصان دہ، اس نی اس بالکل مذمت بھی کرساں۔ کوئی چیز اگر غلط تھی تو اس کی بالکل اس نی مخالفت کرنی چاہیے ہے۔ لیکن اے ہے کہ ذرا اساں تھوڑا جا جیڑا روایتی سیاست تھی، او جیڑا نا سیمنٹ تے سریے والی سیاست تے روڈاں والی سیاست، او اساں یہ اندازہ ہونا کہ اس وچ انسینٹیو اپنا بھی ہونا، جتنے بھی اساں نے بھرا سیاستدان ہیں، انہاں نے انسینٹیو ہونا، او ٹھیکہ کننے، اس ٹھیکے وچ انہاں کی بھی ایک خاص پرسنٹیج ملنی۔ اس وجہ پر عوام کی یہ چیزاں سمجھنیاں چاہیے اور اساں اپنے نمائندے نال کھل تے گلاں کرنیاں چاہیے کہ یہ چیزاں کوئی بہت بڑا احسان نہ ہونا۔ لیکن اگر ڈیولپمنٹ کرنی تو ڈیولپمنٹ ایک بہت بڑا ایک وسیع، یعنی اس کی تناظر بھی سمجھنا پیسی۔ ٹورزم نی گل تساں کیتی، تے ٹورزم ایک بہترین چیز ہی، یعنی اس کی اگر ڈیولپمنٹ نے اینگل نال دیکھا جلے، ایک بڑی اپرچونیٹی حاصل ہوئی سکنی ہے۔ لیکن ہلے تک کوئی ایسی منظر نظر نہ اچھنا کہ کوئی ڈنہ یا کوئی چوپھڑ اس کی ٹورسٹ پوائنٹ نے طور پر اس کی ہلے تک تے اس جیڑا کرلا نے پل نی مرمت واسطے جیڑا ہے اپنے ایم این اے صاحب، ایم پی اے صاحب، اپنے تمام سیاسی قائدین نی پہ دیکھنے آں کہ او کرلا نا پل جیڑا آ، جیڑا تقریباً 49,000 تھی زائد آبادی کی منسلک کرنا، جس وی وی سی باغ موجود ہی، وی سی باغ تقریباً 33,000 تھی زائد پاپولیشن اپر مشتمل ہی۔ او سارے جیڑے ہے اتھوں کرلا نے پل رو گزری تے جلنے۔ اساں نی 11,000 تھی زائد پاپولیشن جیڑی ہے اسے کرلا نے پل رو گزری تے جلنی، جیڑا اللہ نہ کرے کسے ٹائم بھی معدوم ہوئی سکنا، کیونکہ اس نے تھلے جیڑا ہے پانی نا ایک بڑا ریلا گزرنا، سیلابی ریلا گزرنا۔ تو اس پل واسطے جیڑا ہے تمام اپنے سیاسی قائدین، ایم این اے صاحب، کئی وار اساں مرتضیٰ جاوید عباسی صاحب جیڑے ہے، او کئی دفعہ وعدے کر چکے، تو آئی ہوپ کہ او اپنے وعدے جیڑا ہے پائے تکمیل پہنچاسن۔ ایم پی اے صاحب اگے بھی گزارش ہی اور دیگر قائدین اگے بھی کہ اس پل نی مرمت واسطے جیڑا دو یونین کونسل ہی جیڑا ہے آپس وچ ملانے نا واحد راستہ ہے، اس تے علاوہ کوئی راستہ نہ۔ اسحاق بھائی، میری ایک گزارش ہے کہ دیکھو، جس ویلے تک اس ایم این اے صاحب تے ایم پی اے صاحب تک گزارش کرنے نا، اساں نا کوئی مسئلہ نہ ہونا۔ کیاں ایسے کتنا اچھا ہوسی کہ اساں نے آپے وچوں کوئی ایم این اے صاحب یا ایم پی اے صاحب نکلن، پھر اساں گزارش کرنے نی ضرورت نہ پیا، پھر اس گلے شکوے بھی نہ کراں۔ تے ہونا چاہیے جی، اساں نے گراں دی اصل تے اللہ چانس ہن دیتا ہے جی، اساں فروری وچ اساں نے الیکشن ہونے جل رہے، جس وچ ایک نواں سسٹم رائج کیتا گیا، اس دفعہ امینڈمنٹ کر دے کہ چھ ست سیٹاں پر الیکشن ہوسن، جس وچ ترے جنرل کونسلر ہوسن، اور ترے جنرل کونسلر چوں ٹاپ نا جڑا کونسلر ہوسی زیادہ ووٹ کننے والا، او وی سی نا ناظم پلس تحصیل نا ممبر ہوئی جوسی۔ اس کے علاوہ ایک کسان کونسلر، ایک نوجوان کونسلر اور ایک لیڈیز نی سیٹ جڑی ہے، لیڈیز کونسلر نی سیٹ ہوسی۔ تے اس واسطے اے سسٹم تے بڑا زبردست رائج ہوئی رہیا۔ اللہ کرے کہ اساں نے اسے طرح نے کوئی نمائندگان جڑے آ او منتخب ہون تے اے عوام نے ہتھ وچ آ کہ او اپنے ووٹ نال میرٹ نی بنیاد اپر اس آدمی ووٹ دئی تے منتخب کرن جڑا اساں نے وی سی بانڈی مہرا، گراں بانڈی مہرا علاقے واسطے جڑا آ سود مند ثابت ہوئے۔ اس تے دعا کری اگنے اور نال اپنے ووٹ نال ایک کوشش کری اگنے آ سارے مل تے کہ ایسے آدمی میرٹ اپر آندا جلے جڑا زیادہ سود مند ثابت ہوئے۔ بہت زبردست جی، بڑی زبردست میسج دیتا تساں۔ آخر وچ میں اس کی کنکلوڈ کرساں کہ اگر اساں ووٹ تعصب نی بنیاد اپر دینا، اساں برادری یا جنبے نی بنیاد اپر اساں ووٹ دینا، تے اس پھر اس یونیورسٹی کھلانے نے قابل نہ۔ اور دور بہت اگے اچھی گیا، 21ویں صدی ہے، تے اس وی کم از کم تعصب، نسلی اور لسانی تعصب، برادریاں وغیرہ، انہاں چیزاں تھی نکلی تے اگر کسے ووٹ دینے ہو تو اس نے کریکٹر نی بنیاد اپر اس کی ووٹ دیو، اس نے ویژن نی، اس نی کوالیفکیشن نی بنیاد اپر اس کی ووٹ دیو، اس نی کنٹریبیوشن نی بنیاد اپر اس کی ووٹ دیو۔ اور ایک خواہش کرو اپنے سیاستداناں کی بھی دسو کہ اتھوں کوئی جڑا ہے نا مین سٹریم پولیٹکس بھی کوئی ایم پی اے، ایم این اے تے پوٹینشل والے لوگ موجود ہیں اساں کول، اتھوں کوئی نکلے اور پھر جڑا ہے نا اساں نا پل تک ہے اور بھی مسائل حل ہوسن، ڈسپنسری بھی بنسی تے سکول بھی بنسی۔ ڈیولپمنٹ نا اصلی خواب جڑا ہے اسے ویلے پورا ہوسی جس ویلے کوئی ویژنری لیڈر سامنے آسی۔ بہت شکریہ جی، رب رکھے۔ سارا سننے والا بہت بہت شکریہ۔ اساں نی زبان تساں کی کیسی لگی؟ اساں کوشش کیتی کہ اچھی زباناں وچ اچھیاں اچھیاں گلاں کراں۔ ضرور کمنٹ کرو اساں کی، اگر تساں کی اچھا لگا تے اپریشیٹ کرو۔ جزاک اللہ۔